المستوى. يتعلم عنه وعنه على يا احبابي. إلى الفتى أرض ينال فقضية شعب قهار شجاع بكل فئاتها وشرائحها، بعشائرها، بأحزابها. هنا نقوم بتطوير الأخوة، بتطوير التعايش السلمي، ونقوم بتأسيس حياة جديدة. هذه الحياة التي ستصبح نموذجا لكل سوريا. أعدائي المتربصين بمشروع الأمة الديمقراطية متمثلة بالإدارة الذاتية الديمقراطية، وكذلك محاولات إثارة الفتن بين مكونات المنطقة، وخاصة في الآونة الأخيرة، سواء في دير الزور أو باقي المناطق الأخرى. إلا أن وقفة العشائر والمكونات إلى جانب إدارتهم الذاتية والجهود التي بذلوها كان لها بصمتها في وحدة الصف واللحمة الوطنية. فراس حمو عضو منسقية مؤتمرستان. طبعا هنا نجتمع اليوم في ملتقى الوحدة الوطنية للعشائر والمكونات السورية، الملتقى الثاني طبعا. هذا الملتقى الذي يضم كافة أبناء وبنات إقليم شمال وشرق سوريا، والذي يهدف إلى الوحدة ورص الصفوف والتأكيد على الحوار من أجل بناء سوريا تعددية ديمقراطية لا مركزية. طبعا هذا هو هدف كل مواطن يعيش في إقليم شمال وشرق سوريا، هو أيضا إرساء السلم والأمان والأمن والعدالة. طبعا بالدرجة الأولى قادت المرحلة المرأة بثورتها التي قامت فيها بها، هذه الثورة التي أحرزت مكتسبات عظيمة جدا، والذي انعكس على الصورة الواقعية لإقليم شمال وشرق سوريا، والتي أيضا أكدت مرارا وتكرارا على الوحدة ووحدة النساء ووحدة الصف والكلمة الواحدة للنساء والصرخة الواحدة للنساء في وجه كل المؤامرات والسياسات الهادفة لكسر إرادة شعوب المنطقة، لكسر إرادة مكونات المنطقة وكسر أيضا إرادة المرأة، لكن بتكاتف الشعب الموجود وبتكاتف المكونات وكذلك العشائر الموجودة أعطوا جوابا لكل الأعداء المتربصين بمشروع الإدارة الذاتية، بمشروع الأمة الديمقراطية. وكان تأكيدهم أيضا مرة أخرى بأنه لا حياة بدون حرية، ولا حياة بدون ديمقراطية، ولا حياة بدون عدالة، وهذا ما أكدته المرأة أيضا بنهجها في نضالها وكفاحها في إقليم شمال. من قلب هذا الملتقى طبعا ننادي مرة أخرى كنساء بتوحيد صفوف النساء وبتوحيد كلمة النساء وبتوحيد صرخة النساء في وجه كافة المخططات الهادفة إلى إبادة هذا الشعب المقاوم والذي أثبت جدارته خلال هذه السنوات وخلال ثورته في وجه الطغيان وفي وجه الاستبداد وفي وجه الإبادة. لذا نقول سنسعى وسنناضل وسنعلي من وتيرة نضالنا في وجه الأعداء وفي وجه المخططات الدنيئة التي تهدف إلى كسر إرادة المرأة وإرادة الشعب المقاوم. سامي الحسين بردبكا كونغراستار أكانتونا قامشلو شوي إلو روج أم هاتنا باجاري حسكيج بولدار خصنا كونفرنسيا دو يمين هاف قرتون وهاف ديتنا عشيرين سر أصابع كونجلاتا سوري شو الدار خصنا في كونفرنسيا روشكا وبر حساس دقو أمن هاتي درباش دبن هم إيريشن هم قفين دولة تركي فاشيست لسر هريماما ولسر حمو قلين قول لسر فيخا كي جيان دكن بكرد خوا بعربي خوا بسرياني خوا بحمينة تو باوري أولي خوا جبو هناك الدار خصنا بين كونفرنسي براستي قابا ديروكية جبو آواكرنا يكيتيكي دنابا باقلا وبابا وريادا دنابا بانا توادا دنابا باچاند و زماني قول. Bi hezarê sala li ser vê xakê bi hevdû re wekî yek laşî bi hevdû re jiyan kirine. Ji bo ênakê li darxistina konferanseke wiha bi hejmareke pir mezin bi hatina hemê serok eşîr, eşîrên mezin ser asta Bakur Rojhilata Sûrî wê gaveke pir erênî bê her wiha wê helwesteke An berdeke berdekek bê wê li hember êrîşên dewleta Tirk li ser gelên vê herêmê û bi taybet bi pêşengtiya jin ku îro roj şoreşa Rojava birêve dibin her wiha di hemû qadên jiyanê de xwedî rol û misyon in. Encex jinên yanî ê eşîra jinên hemê netewên heyî hemê ol û baweriyên heyî karin bi pêşengtiya xwe bi zihniyeta jina azad bi zihniyeta jina ku armanca wê avakirina malbat û civakeke demokratîk bê avakirin bê meşandin nifşekî azad bê mezinkirin li ser fikr û felsefeyekê ku hemû çanda di nav xwe de digire, hemû ola di nav xwe de digire, hemû bawerî û netewa di nav xwe de digire. Encex karibê bi pêşengtiya jin ev kar û xebat bê meşandin. Ji bo wênakê erka herî sereke, erka herî girin li ser milê jinê îro dikeve ji bo pêşxistina vê gavê ji bo pêşxistina kar û barên ku tên meşandin ji ber ji xwe yanî ji ber ku barê herî giran tim û tim di civakê de di jiyanê de di hemû qadên jiyanê de dikeve ser milê jinê ji ber wê nake îro em dibînin bi hejmareke pir mezin jî ser asta Bakur Rojhilata Sûrî jin tevlî vê konferansê bûne. Ji bo tê de xwedî rol bin, xwedî biryar bin, xwedî misyon bin, cihê xwe di cihê pêwîst de bigirin. Heger di qadên civakî de bin, heger di qadên siyasî de bin, heger di qadên leşgerî û diplomasî de bin, gerek jin tim û tim pêşengtiyê di van qada de bikin û di dawiyê de jî em serkeftinê ji bo lidarxistina vê konferansê dixin û hemû kar û xebatê ku bê meşandin bi armanca avakirineke Sûriyeke demokratîk, hemû gel, hemû bawerî, hemû çand, hemû netew cihê xwe bi awayekî demokratîk tê de bigirin.